ሬድዮ ኤረና ሬድዮ ኤረና ካብ ከተማ ፓሪስ ዝመሓላለፍ ብኤርትራውያን ጋዜጠኛታት ዝዳሎ ነፃ ሬድዮ እዩ። ሰላም ዝኸበርኩም ተኸታተልቲ መደባት ራድዮ ኤረና ብፍላይ ድማ መደብ ኣብ ግዜና ምስኹም ፀንሕ ኣዳላውን ኣቕራቢን ሻይ ብርሃንሴ ንሎሚ ዕዱም ኣሎኒ ዕዱመይ ኣቶ ንጉሰ ፀጋይ ኮይኑ ኣባል መሪሕነት ሰልፊ ዲሞክራሲ ህዝቢ ኤርትራ ኮይኑ ሎሚ ንራኸበሉ ዘለና ቀንዲ ምክንያት ኣብዚ ሰሙን እዚ ዕለት 6 ክሳብ ዕለት 8/8/2024 ዝካየድ ዋዕላ ኣሎ። ንሱ ሓደ ካብቶም ኣባል ኣሰናዳኢት ናይቲ ዋዕላ ኮይኑ ምሳይ ዕላል ክገብር ዝደረኸሉ ወይ ዝደለናሉ ምክንያት ድማ እቲ ዋዕላ ዝካየደሉ ዘሎ ምክንያት ስለምንታይ ተበጊሱ ክንደይ ውድባት ኣብኡ ኣለዋ ኣነ ብዘለና ሓበሬታ እሱውን ባዕሉ ክነግረና እዩ። ግን ሰልፊ ዲሞክራሲ ህዝቢ ኤርትራ ኤርትራዊ ሃገራዊ ስሙር ግንባር ከምኡውን ዲሞክራሲያዊ ዓፋር ውድብ ቀይሕ ባሕርን ሰለስቴና ዋዕላ ይኣትዋ ኣለዋ። እቲ ዋዕላ ክገብራሉ ዝደረኸን ምክንያት እንታይ እዩ? ስለምንታይ ሰለስቴን ጥራይ መፅአን? ኣብዚ ሕጂ ዘሎ ናይዞም መንእሰያት ቃልስኸ እንታይ ተራ ኣለዎም ንሶም ዝብሉ ዛዕባታት ክንትንክፍ ኢና። ቅድሚኡ ግን ከም ኣምር እቲ ዋዕላ ዝበሃል እንታይ እዩ ንገለ ሰማዕቲ ሓድሽ ክኸውን ስለ ዝኽእል እሱ እውን ከብርሃለይ ክፅበአ ቅድሚኡ ከዓ ብዛዕባ ነብሱ ቁርብ ድሕረ ባይትኡ ክነግረና ክውኮሰአ ዕድሜ ከቢርካ ስለ ዝመፀኻ ኣመስግነካ። መላለይ ድሕሪ ምግባር ዋዕላ እንታይ እዩ ዋዕላ ንምንታይ የድሊ ዝብል ክትምልሰለይ ክፅበየካ ይቐኒየለይ ሲሳይ ነዚ ዕድል እዚ ዝሃብካና ብስም ኣሰናዳኢት ሽማግሌ ልባዊ ምስጋና ከቕርበልካ ፈቱ። ልክዕ ከምቲ ዝተቐስካዮ እቲ ዋዕላ እንታይ እዩ ዝብል እንድሕር ኮይኑ ዋዕላ መጀመርያ ካብ ኣብ ሓደ ትካል ይኹን ወይ ኣብ ሓደ ሰልፊ ወይ ኣብ ሓደ ፖለቲካዊ ውድብ ኣባላት ውሽጣዊ ጉዳያቶም ንምርኣይ ዝገብርዎ ምትእኽኻብ ኮይኑ ውሽጣዊ ስራሕቶምን ግምጋማቶምን ንምትዕርራይ ዝገብርዎ እዩ ማለት እዩ ተባሂሉ ይፅዋዕ እዩ። በቲ ካልእ ሸነኻት እንድሕር ኢናያ ድማኒ ዋዕላ ኣብ ሓደ ዝተወሰነ ግዜ ብዝተወሰኑ ኣካላትን ንፍሉይ ዕማማትን ዝግበር ናይ ካብ ሓደ ወይ ካብ ክልተ ንላዕሊ ዝኾኑ ትካላት እዩ ማለት እዩ። ንሕና ከም ኤርትራውያን ድማ ሕጂ ዘራኽበና ዘሎ ነዚ ዋዕላ ክንገብር ዘገድደና ዘሎ ጉዳይ እንተኮይኑ ድማ ከም ኣብ ሽግር እንርከብ ህዝብን ሃገርን ነዚ ሽግር እዚ ንምግጣም ነዚ ሽግር እዚ ካብዚ ሽግር እዚ ንምውፃእ ብሓባር ኮንካ ክስራሕ ስለ ዝድለ በበይንኻ ኮንካ ከተዕውቶ ትኽእል ስራሕ ክሳብ ሕጂ እውን ን30 ገለን ዓመታት ከይዱ ብምህላው ነዚ ሓይልታት እዚ ጥርኒፍካ ኣብ ፖለቲካውን ኣብ ቁጠባውን ኣብ ማሕበራውን ጉዳያት ህዝብና ካብ ዝኣትይዎ ዘሎ ስቃይ ንምድሓን እንገብሮ ዘለና ዋዕላ እዩ። ስለዚ እቲ ዋዕላ ንከምዚኦም ዝኣመሰሉ ጉዳያት ጠሚቱ ኣብ ዝመፅእ እዋን ድማ ናቱ ገምጋማት ገይሩ ኣብ ፖለቲካውን ቁጠባውን ማሕበራዊ ጉዳያትን ርኢዩ ነቲ ህዝቢ ሓራ ክኾነሉ ዝኽእል መንገድታት ዘሰኒ ቅዋማትን ሕንፃፃትን ዝገብረሉ እዩ ማለት እዩ። ስለዚ እዚ ኣካላት እዚ ኣብዚ ዋዕላ እዚ ክኣቱ ከሎ ብዙሕ ዝፅበየ ነገራት ከም ዘሎ ንርዳእ ኢና ማለት እዩ። ፅቡቅ ሕራይ ናብ ካልእ ሕቶ ምስጋረይ ቁሩብ ርሓቕ እንተ ትብል ፅቡቅ ነይሩ። ምክንያቱ ግንባርካ ላዕለዋይ ግንባርካ ቁሩብ ተኣትወን ስለ ዘለካ ይትቆረፅ መታት ሕራይ ማንቴልካ ክትዛረብ ከለካ እንትቀረብካ ፀገም የብሉን። ስለዚ እታ ቀዳመይቲ ነብስካ ምልላይ እንዲ ሓሲብያ ነይረ ብዛዕባ እቲ ዋዕላ ኢኻ እቲ ኣምር ናይቲ ዋዕላ ክትገልፅ ፀኒሕካ እሞ ቅድሚ ናብ ካልእ ሕቶ ምእታወይ ተኸታተልቲ ቁሩብ ኣምር ወይ ቁሩብ ፍልጠት ምታን ክህልዎ ብዛዕባኻ ወይ ክላለዩኻ እስኪ ድሕረ ባይትካ ንእሽተይ ክትነግረኒ ሕጂ እውን ማይ ሓለፎን ግርም ፅቡቅ ዳሓነ ሽግር ኣይኮነን። ኣነ ንጉሰ ፀጋይ ይበሃል ክሳብ ካልኣይ ደረጃ ትምህርቲ ኣብ መንደፈራኤ ተማሂረ ኣብ ሴንት ጆርጅ ዝበሃል ትምህርቲ ተማሂረ ድሕሪኡ ኣብ ቀዳማዊ ሃይለ ስላሴ ዩኒቨርሲቲ ኮሌጅ ዝበሃል ናይ ጥዕና መሰልጠኒ ኣብኡ ኣብ ጎንደር ከይደ ን2 ዓመት ዝኣክል ትምህርተይ ቀፂለ ድሕሪ እዚ ኣብ 75 ዓመተ ምህረት ድማኒ ናብ ሜዳ ናብ ተጋድሎ ሓርነት ኤርትራ ወፅአ። ኣብ ተጋድሎ ሓርነት ኤርትራ ኣብ ዝተፈላለየ ፅፈታት ኣብ ዝተፈላለየ ትካላት
الناس راحكو كخيط سنيحة تحرتي أب إرترا زقات أنه حد اللي حكوين من تحر السودان وتعاونون أنت قابلوا حرنة إرترا لما حداسن عندنا دعما ملسن مقبارن زقومي وتهدراوش ما قلنا نيرا أبال وتهدراوي جزياوي وتهدراوش ما قلنا كوينون سريحة أب كم ذا مثلا كنا تعطين كلنا هنا تعطينا السودان سلزي حق زي مس حدنتنا إرتراويان ومكرجاء سلزقوم سلزدلن مس سابز مرحز نبرة ودب حزب واحد تحرمت إرترا سنين بعتجرو بتسمع المسارات بحد هنا كانت جميلة يكون مبر أبوليتيكا وقدات بزح وردي سلزلو نتي نحنا هنكرلوس نحنا من قد سلزي معهم كسبنا 4 عامات زاكل كابتوم نود تقابلوا حدنت إرترا لمدحانيلهم أو حدنت زاتو زسمو تباهيلو أب مأسرتي كغيرو زتبرو أبال لا تقابلوا حدنت إرترا كابزو وسيون سمعنا شو عتنا عن كبرت تقابلوا حدنت إرترا أصيلة أبال مرحلة لا تقابلوا حدنت إرترا وينك خيط سنيحة أب 9 كنت عام تمرت نعد خاطر وايك أنكون أبزس للمور سدراي جرمن مسيح والصح أب جرمن دما نعد زمن نسكنات سلزي تراخبه كسر حجة أبتقال سريع مالك أبز مسيحون كمدو تبادلاي لا تبادلوا حرمة إرترا كمدو تبادلاي لا EPDP كوينه كسرح سنيحن اللحوم مالك حجدون أبال مريحنتنا EPDP كوينه أبزي حجن الرخول زلنا قل نشماغل وعلا وكده يقرب عنه مالتي يأكل مسلين طب أقول مثلني كمتي عم أتوي زجلس كوا نعلت شدشته ورحي علت شوعات علت شمانته زين كلتا معلتات أب وعلى تكايد اللخم تن وعلى تكايد زكايد زلوا سلفتها دمان أقدم بلقليس نيرة نمزخر زاكل سلف ديمقراطية زبي إرتراوي هاجراوي سمر جنبار كمون ديمقراطية عفار ودب أي بحر الزبلائين سلمنتاي زي أنترح مجمرياتي أو على خاطر زلوا أكلات الدحكوينو بزح بوليتيكا ودماتن من قصاصاتن كم زلوا يرد عنا مالتي ولا تنجمر نكلناون إذا 4 أكلات إذا 3 أكلات راح يكون جميل وساعات أكلات كوينا هنا جميل رايو إنكا كودا سلزنورون جزي يولع بمنوارون نزي تبغى زي وسيدهم كراهونان كقلات هو مصعب إرتراويان زكاتات نيرهم أقدامي كان علم بموت تفليومنا تسرح جنك أصل سلزلوا وزحات مدبات كوينا هنا قصير يعني مالتي أما مسرح عند حكوين لكن إتي كنتات أي حجزن زي حجزن المغنيات لما قلقلوش أو بدايات ناي ودواتن ناي منقصقاساتن أكون خاصل أكون خيط ملو أبسم معت سلزي تبسحن انقطعت سلزقات أمن إذا 3 أكلات الزدن خيط كيلو مالتي ومسرته تستسمع معنا له سندات اللي حكوين لكن كل إرتراو بوليتيكا وحيلتات السماء معلي لذي نزي سمع زات ولو مدبما تسفى نقبر حجي بزن مخيط زلنا ودوات 3 زود زي كونس مساتمون امنتهم سلازخونه لا قال السبايتاون امبيروم له سلازلو صباح دي دحر صباح نابز غدات زكاتون بعد هون سرحن تسفى نقبر مالتي بفلاي دما هاجراو بايتون الديمقراطية ولوتي كسب مود أتا سندات أصدقنا يزلنا بحد زخدنا نتوقع عزنا نيرنا إنكا بدحر جوائنا هنريو سلستبالي حجين ناتون جوائي حجورو أمس بياننا مالتي نحن كدوم نخيل دانا بون ندحر كوين النساتهم كسلوا كم تاريخكم زلهم كسب تي نحنا شجرات المفتح كتكسلوا تقوليهم نحن بارخوت اللو تقاومتو أيقونان زبل تسفان بارخوت ننسل الزهابو مسانا خمز اللو قلنا عينا نرداء قالت يسكن بأسلنا لذي إذا 3 أكلات مترافو إتسندات اللي حركوين نقول لا كل تقاومي البوليتيكا وحيلتاتنا إرترا سممعن بارخوت نزلو مقانون كرد إيدن
ካብቶም ትብለን ዘለኻ ወፃኢ ንኣብነትኩም በዓል ያክል መሳሊ ወይ ካልኦት መንስያት ሕጂ ብርጌድና ሓመዱ ወፂኦም ዘለዉ ሓቲትኩሞም ዶ ክሳተፉ ምሳኹም ድሕሪ ሓቲትኩሞም እንታይ መልሲ ነይሩ ዝረኸብኩሞ ዝታት ክተብርሃለየ እሞ ድሕሪኡ ክንቅፅል ምስ ይኣክል እቲ ናይ ዘተ ኣካላትና ክሳብ ዝቐረባ ግዜ ክዛተ ፀኒሑ እዩ ኣብ ብዙሕ ነጥብታት እውን ምስቲ ሰነዳት እንድሕር ኮይኑ ኣብ ስምምዓት ዘሎ እዩ ግን ክውድኦ ዘለዎ ነገራት ስለ ዘለዎ ኣብዚ ዋዕላ እዚ ክሳተፍ ኣይከኣለን እንተዘይኮይኑ እቲ ዘተ ምስኣቶም ቀፂሉ እዩ ምስኣቶም ጥራሕ ዘይኮነሲ ንሳቶም ዘለውዎ 11 ትካላት ወከልቲ ዘለዎ ካልኦት ኣካላት እውን ሓቂፎም ኣብ ዘተን ኣብ ቀፃሊ ርክክባትን ፀኒሕና ኢና ማለት እዩ ስለዚ ንሶም እውን ኣካል ናይዚ ጉዳያት እዚ ክኾኑ እንፅበዮን እንርድኦን ነገር እዩ ኣብ ዘተ ፀኒሕና ኢና ኣብቲ ዘቆምናዮ ቅዋማት እውን ናታቶም ዕቃቤታት ዘይሰፈሮ ብምዃኑ ንግዚኡ ናይ ግዝያዊ ዕንቅፋታት ጌርካ ዝወሰድ እምበር ተዋኻኺስናን ተላዚምናን ረዳዲእናን ዘለና ጉዳያት ምህላው ይርዳእ ዛዕባ ብርጌድ ንሓመዱን ዝምልከት እንድሕር ኮይኑ ምስ ኩሉ ሕፅረታትን ምስ ኩሉ ጉድለታትን ኣብ ሙሉእ ዓለም ዝኸይድ ዘሎ ምንቅስቃስ ናይ ብርጌድ ንሓመዱ ዘይድግፎን ዘይቅበሎን የለን እቲ ተቃዋሚ ኣካል እንድሕር ኮይኑ ንሕፅረታቱ እናወግድካ እናመላእካን ድማኒ ከዓብን ከዓክፎን ዘለዎ ምንቅስቃስ ገርና ኢና ንወድኦ ናይ መንእሰያት ስለምንታይ ሎሚ ብዝነበረ ውድባት ጌርካ ጥራይ ክዕወቴ እንድሕር ትብል ኣለካ ኮንካ ንድሕሪት ምምላስ ክኸውን እዩ ማለት እዩ ስለዚ ተሳትፎ ናይ ዝመንእሰይ እዚ ድማ ኣብ ኩሉ ጉዳያት የድሊ ኣብዚ ንገብሮ ዘለና ዋዕላ ይኹን ኣብዚ ኸድናዮ ዘተታት ግን ነዚ ኣካላት ብርጌድ ንሓመዱ ኣየእተናዮም ስለምንታይ ኣየእተናዮምን ዝብል እንድሕር ኮይኑ ግን ብርጌድ ንሓመዱ ከም ትካል ወይ ሓደ ከም ፖለቲካዊ ሓይሊ ዝተወደበን ዝተጠርነፈን ኣይኮነን ዘሎ ማለት እዩ ኣብ ሓደ ሃገር ምስ ዘሎ ተራኺብካ ምስ ካልእ ሃገር ዘሎ ከይተራኸብካ እንድሕር ተሪፍካ ንባዕሉ ምፍልላያት ስለ ዝፈጥር እቲ ንገብሮ ርክክባት ንኩሉና ዝጥርንፍ እምበር ንሓደን ሓቂፍካ ንሓደን ዘጓን ክኸውን ኣይንመርፆ ኢና ማለት እዩ ስለዚ ሓደ ይቕረታ ሓደ ሰንሰለት ንምፍጣርን እትርክብ ምሶም ዕብይ ዝበለ ወይ ዝበለ ናይ ቃልሲ ተመክሮ ዘለኩምን እሶም ከዓ መንስያት ኮይኖም ብዙሕ ተመክሮ ዝጎድሎም ምስቲ ምዃኖምን ተመክሮ ንምልውዋጥን ዋላቲ ዋዕላ ዝብል ዋላቲ ውድብ ዝብል ዋላቲ እቶም መሰረታዊ ኣምራት ናይ ፖለቲካ ንምርዳእ እውን ኣይሓሰብኩምሉ ዶ ዋላ ኣብ ከባቢኹም ዘለዉ ኦፍኮርስ ኣብ ዝተፈላለዩ ሃገራት ዘለዉ ናይ ባዕሎም ውዳብ ኣለዎም ግን ዋላ ብመጠኑ ኣብ ከባቢኹም ንዘለዉ ተመክሮ ንምቕሳም እቲ ድሕረ ባይታ ንምርዳእ ከ ኣይሓሰብኩምሉ ዶ ብግምት እትኹም እንድኹም ዋላ እኳ ብውድብ መልክዕ እንተዘይማዕበሉ ኣብ ከምኡ እንተዘይ ደረጃ ተዘይበፅሑን ነዚ ከምዚ ዝኣመሰለ ጉዳያት ኣብ ምፍታሕ እንድሕር ኮይኑ ኣብዚ ሕጂ ዝግበር ዋዕላ የእቲኻ ክትፈትሖ ዝከኣል ነገር ኣይኮነን ማለት እዩ ግን እንታይ ክትገብር ዘለካ ነዚ ሽግራት እዚ ንምፍታሕ እንድሕር ኮይኑ ቀፃሊ ርክክባት በቢ ዘለኻዮ ቦታታት ምክያድ እዩ ማለት እዩ ካብቲ ንፍትኖ ዘለና ኣብ በቦትኡ ድማ እዚ እዩ ደገፍትኹም ኢና ናትና ኢኹም ናትኩም ኢና ተናፃፂልና ንኸደሉ ነገራት የለን ካባና እትወርስዎ ነገራት እንድሕር ኣሎ እቲ ኣወንታዊ ታሪክ ወይ ኣወንታዊ ውርሻታት ናይ ህዝብናን ናይ ሃገርናን እዩ እቲ ኣሉታዊ ሸነኽ እንድሕር ኮይኑ ግን ክውገድ ዘለዎ ብምዃኑ ሕጂ ከሳቂና ዝፀንሐው ስለዝኮነ ኣብዚ ክድገምን ክለዓልን ዘለዎ ነገራት ስለዘይኮነ እናተራኸብና ክነዕብዮ ኣለና እንዳበልና ኣከ ከባቢና እዚ ጉዳያት እዚ ንገብሮ ኣለና ኢና ተስፋ ገብር ኣብዚ የቐረባ ግዜ ወይ ኣብ ዝሓፀረ እዋን ኩሉኻ ተራኺብካ ብሓደ ኣብ ሓደ ዋዕላን ኣብ ሓደ ዘተን ኣቲኻ ይሓይሽ እትብሎ መንገዲ ክትረክብን ክትመርፅን ማለት እዩ ስለዚ ትትረክባት ኣለ እዩ እቲ ዘገርም ነገር ናይ ቃልስና ጉዳይ እንድሕር ርኢኻዮ ሲሳይ ኣባላት ናይ ዘን ፖለቲካዊ ውድባትን ሰልፍታትን ኣባላት ብርጌድ ንሓመዱ ኮይኖም ዝኸዱሉ ዓድታት እዩ ማለት እዩ እቲ ኣባልነት ክልተ ኮይኑ ኣሎ ማለት እዩ ስለዚ እቲ መስርሕ ናይ ምውርራስ ብሓደ ብኣባላትካ ይኸይድ ኣሎ ማለት እዩ እቲ ካልኣይ እንድሕር ኮይኑ ድማኒ ምስኣቶም ኣቲኻ ኣብ እትዋስኣሉ እዋንን ምስኣቶም ኣብ እተራኸብሉ እዋንን ነቲ ናይ ምውርራስ መስርሕ ከተትሕዞ ዘይከኣለሉ ምክንያት የለን ኣብ መወዳእትኡ ድማ ብዋዕላን ብስምምዕን ይብፃሕ እንተደኣ ንሳቶም ኣብ ሓደ መኣዲ ተጠርኒፎም ናቶም መደብ ናቶም መሪሕነት ገይሮም እዚ ቃልሲ እዚ ንዕኦም ዝምልከት እምበር ዝንፈጎም ኣይኮነን ማለት እዩ
هو إذا حتى زغر بالك هذا اللي مخنيات أوف كورس كابت زمدبنا وخابت زوت أنا وتصز بلاي جن تمنسيات بزح جزء ولا وريته بخلو ولا بزعوم كريته هو هاب كله تمكرو خمس جود لمن بس نقدر كم هارو خمس جود بؤمن سلا زرابيو استهم كا أبناء فتحي من قدي أبناء كالسي من قدنا وحامس لزناكم تو مسارة وين أمرات مسؤوم من كفال مسؤوم هن مبال قالوا ده حسابي لأمبر أبتي أرستخم وربوت زبالة خمسون كم زخيل أي ساعتكم نبت غندي زعبان خن من لسينا زين سلست ود باس قبرو زلوا وعلا بمن ترتي حزب إرترا أبتحتي شفلاق سرعات هليو أبشجر هليو زخودو زلوا زنبرو زلوا النبابرا كتتاو فتح يمتصدو زقبرو زلوا وعلا كتتاو فتح زي يمتص عند حركوينو انتهيو تناتكم تسفح صبو اتي حجي نخور زلنا وعلا ويزمي ناي سلست إذا أكلت أب حادث إلى المترناف كتاو فتح كنس يخلو أي كإل النزولك وتقالسي ناي حورة سبدوبر ناي زين سلست أكلت أي كلت إتحورة سبدوباني ببزلو عقل ببزلو خلتن كالسن كودبن كنزلو كنصعر يزبطنا مالتي ስለዚህ ቀጥታው ፍታሕ ብሰለስቲአን ጥራሕ ይመጽእ ኣይብልን ማለት እዩ ግን ሓደ ስጉምቲ ንቅድሚት ንምጥርናፍ ምዃኑ ግን ይርዳእኒ ማለት እዩ እዚ እንተደኣ ሰሚሩን እንተደኣ ሓይሉን ከይዱ ድማኒ ነቶም ካልኦት ተሪፎም ዘለዉ ሓይልታት ስሕበት ይኸውን እሞ ወይ ምስኣቶም ከዛምደካ ዝኽእል ነገራት የስርፅ እሞ ሓቢርካ ነቲ ስርዓት ንምውዳቑ ዘቀላጥፍ መንገዲ ጌርካ ክውሰድ እዩ ዘለዎ እምበር ንሕና ጥራሕ ክንዓሞ ኢና ኣይንብልን ኢና ማለት እዩ እቲ ንሕና ኢና ጥንዓሞ ንሕና ኢና ነውድቆ ዝብል ክሳብ 32 ዓመታት 33 ዓመታት ኣደንዚዝና ምዃኑ ድማ ክንርዳእ ይግባአና ማለት እዩ ስለዚ ናይ ኩልኻ በብዓቕምኻን በብኽእለትካን ምውሳእ ዝደሊ እምበር ብዝተወሰነ ውድባትን ብዝተወሰነ ሓይልን ብቐጥታ ይወድቕ እዩ ስርዓት እዚ ናብ ምባል ኣየብፅሓናን እዩ ማለት እዩ ግን መንገዲ ዝፀርግ ሓደ ስጉምቲ ንቅድሚት ምዃኑ ግን ይርዮ بعلخاون كم تفلتوا بزحات خاتلتي أبزي دجزلو بفلاي وون كم زردوان كم زفلتوان نويح عامتات ولا بيتبيعون أبناء معرب هجرت بزلنا وون استفلا لي والدابيتات استفلا لي وعلاتات أخيباتات سمينارات سلال بزح تفتينيو انت سلت نيرو ما كم تزعوت نيرو هزمنا مرهاو احنا قعدنا متملسنا جن أي سلتن كله أي تعوتن إذا خدأ انتاي تسفى سلز تنبرو يتفتنو وزلخم صبو مجمرة حدا مسرح أيتعوتن مالت تدحري زمسة أيعوتني مالت أيقون مالت يتقدمي مسرح نخي قوة زجورو انقفاتات اللو نزوم انقفاتات زيادة لما خطأ اليوم يجيبك كاي مالت خطأ اليوم من دحركم كادما قداي إرترا قدامنا سريع كاخت وقس يجيبك كلاي إتي كخير زنح واتيت عبيت قدايات أب حجي أبنائك على السمدرخ كتلحلم زي جباكا كم مكاتعن كم فلالين كوينو مستنحو أمود أتؤون نام فلالين نام بتاتن نام زي معواتن يبصحوقا معناتي نابنت أبز حلبته مقروتاتنا نحكوينو كنقرأ أصلو زي نحنا أب هجر أتيخا نزي سرعات زي أليخا بقوام درجة خدانو يزربوهم قدايا تعالعنا كنفلالين كنباتاتن سنحنا ولا ون أب حدث إلى الحليخة انتهي أقباب نوسد نزل اللي نحكوينو يفلاليك سلانا قمت أخذ كأسي انتهي أقباب نوسد يفلاليك يسألح مالتي سلازي إذي زي كساب حج زي تعودي نحنا كم مهرن كم نبى من نوسدو كابو وسيدنا ما نتأول تاوشنخ كان معقول خمس لنا نري نتأول تاوشنخ من داو كتنا نحن قوة تسفى كبر على تيتي عندنا كذا هذا كابتي زرقا قصنا نجارات أبزنا يسلس عمتا بوعزون نحر كوينو يتقدم أبزته وعي كان نحر كم الطبقان المسألة من زنبرة لوم يلن هذا عواتي زين وعلم عليه أبز حلفة وان قل أبزته تأتمو بحري يخاو يصير كادما من نحر كم المسألة من بتتان تأتو سلازي كم كون زفترو مخنيات
እንታይ ክኸውን ይኽእል ካብ ተመክሮኻ ካብ ትዕዝብትኻ ወይ እውን ኣፅኒዕኹሞ እንትኾንኩም ማለት እዩ ብውድብ ደረጃ ኣፅኒዕኹሞ እንትኾንኩም እንተዘይ ኮይኑ ከዓ ብውልቅኻ ማለት ኩሉ ዓቕሚ ኣዳም ዝኣኸለ ሰብ እዩ ብዕላማ እንድሕር ርኢናዮ ከዓ ዓብ ዕላማ ሒዙ ዝንቀሳቐስ ሰብ እዩ እንድሕር ደኣ ናብ ሓደ ዋዕላ ናብ ሓደ ሴሚናር ናብ ሓደ ዘተ ኣትዩ እታ ምክብባር እኳ ዘይብላ ምዝንጣልን ምውቕቓስን እንድሕር ደኣ ድሕሪኡ ዝስዕብ ኮይኑ ሓደ ተተዓዛባይ ኣብ ግምት ምእታው ዶ ኣይተኸኣለን እቲ ህዝቢ ብግምት ምእታው ዶ ኣይተኸኣለን ድሕር ደኣ ዘይሰልጥ ኮይኑ ኣብ ሕማቕ ቃላት ወይ ሕማቕ ከይኣተኻ ምርሕሓቕ ወይ ምፍልላይ ከይከኣል ኣይነበረን ድዩ ኮይኑ እቲ ተመክሮ እንትትዕዝብቲ ንስካ ከተካፍለና ምክንያቱ እዚ ዝብለን ዘሎ ሕጂ እውን እንተኾነ ብዞም መንእስያት ዝርአ ዘሎ ብዙሕ ከምኡ ዓይነት ሽግራት ይርአ እዩ ብርጌድና ሓሙድ ንባዕሉ እንተወይ ካልዕልካ ዝፅናሕኩ ብምክንያት ኣብ ገለገለ ሃገራት ኣብ ክልተ ተመቒሉ ትመቓቐሉ ከዓ ብኣዝዩ ኣሰካፍና ፍርሕን ዝኾነ ኣገባቢ ተመቓቒሉ ዘሎ እሞ ኣባኹም እውን ነይሩ ዝተመክሮ እዚ ኣብዞም መንእስያት እውን ይድገም ኣሎ እንታይ ትብለና ንስኻ ከም ትዕዝብትኻ ከም ተመክሮ هو أتي نزي سفيحن قفيحن مصنعة زدلي ناي مسرح ناي قال السنديو أنا بقمتي ندحر كوينو انتا أيو ندحر كان نزغم زعم سنة نقر ولا بزوح من قليلات كله زغل انتغنى اتقندي في الليات كوينو نعنا فحبتن كتولنا زسنحي نقر ندحر كوينو مجمريا إيد ناي تسرعات كمزلو أو وشتي اتي زقالس أكالات كنزنقع يلنا البانتي بصور ديو بقهد ديو أقوى كنولو انت زي كألناسي ألو كم زعم السنة قدات نعنا زمتاتنن نعنا ناقشت فخارات فتيرو زقافح معناتي تقند الأمر كان أي تقول دم بتقاومه نقداي إرترا بحد عينة ملك يرد أو يردون نقداي هزب بحد عينة ملك يرد أو يردون أبقى متقاطع قدات إذن وعلو حدا كاب شجراتنا أي وأنا عم توتكس نير النهر كوينو يتحجي أبقى لسه نقولوا زلنا ويكتران كنا زخل قداي زعبة يخلصو أبزنا أسي أبزمس قدات في الليات تفتر في الليات يركب كل سنة حمالتي أمنا اللي حد كادما درجة استفعل لي سياميتات أم قريش أو نعم الصحة من تأتو أبسياميتات تأتو مالتي نتو بداية كيسنا حانا زكونتان سنة سلازي كابزي سياميتات تزوز إنا حجون النهر كوينو يتسلطان أب إرترامبر أبزي يلن يتسلطان أب إرترام ساعتها خاب هزب التركب أمبر كاب أولاد كان كاب سلالات التركب خمزي كونه فليتنا فحباركم سبكم انت الأخي إلنا إذا زبل كايا قدات كمس أي كإلين مالتي ولازم يقرقد نحمدو ونندحر كوين زيهم من إسياتهم زيهم من إسيات زياتهم زعب عدن زعب عودن زهطوا نقرات كمان يقولون مصرة البحر كوين يتزغفا كلهم نقر ناي كارقوت ناي سبات داو خون كم زغل كنترتر علينا مالتي خنقمت علينا مالتي انت زي كوينو لومي بزتفعل عليه مغنياتات نقال السناخ تفعل عليه مفتان المنسيات كتبتات المفتان نتقال السيد عدمينو من نوح نهزبنا دما أبتقونا خنبركم ذلو مقبار مقام سبك رداء يقبو نهزي ترجي إدمان نفسه حقيقه نقدميت كدف قالوا زخل لزوم السياتي أتم كتر نفس زخل المدبن حيوم كجبر وعلانا كابتز رجفو خوني مالك نمدحر حجون ندحر كوينو بزي خيو سلح تترنيفو أبزو مسألو أوان تترنيفو أمنري ألو أوان ناتو مساكة بايتا زخفت خون كم زخل دما ردو غيرنا موسد يقبع لنا مالتي طبعا እዚ ዕላል ንገብረሉ ዘለና ቅድሚን ንክንገብሮ ነይሩና ኣነ ኣጋጣሚ ብምገሻ ምክንያት ስለዘይነበርኩ ኢና ሎሚ ኣብ ኣፋን ዕረበታት ንገብራ ዘለና እምበር ቅድም ኢልና ኣነ እውን ቅድሚ ኢለ ረኺበካ ነይረ ተዝኸውን ከምቲ ዝመደብናዮ ሲ ቅድም ኢልና ቅድሚ 4-5 መዓልቲ ክንገብሮ እዩ ዝግባእ ነይሩ ግን ብናተይ ምክንያት ብናተይ ጉድለት ኢና ኣብ ኣፋን ዕረበታት ንገብራ ዘለና ዕለት 6 ክትገብሩ ኢኹም ፅባሕ ክፍኖ እዩ ዝመደብ ዕለት 5 ክፍኖ እዩ ማለት እዩ ስለዚ እዚኣ ናተይ ሓላፍነት እያ ወይ ናተይ ጉድለት እያ ኮይኑ ግን ካብዚ ዋዕላ ንስኹም ኮነ ንሕና ኣብ ሚድያ ከም ዘለና ሰባትን ካልኦት ነዚ መደብ ዝሰምዑ ዘለውን እንታይና ክንፅበ ደጊሞውን ክሓተኩም ከም መደብ ክሕዘ ስለ ዝኾንኩ እንታይ ኢኹም ነገራት ክተውፁ እንታይ ፍርያኹም ክተውፁ ካብዚ ክትገብርዎ ሓሲብኩም ዘለኹም ዋዕላ ኣበይኹም ክትገብርዎ ኸ
كم قدلت ناتك عيريني مالتي سلمت مغش عندها لها مغش عندها يقول زي مالتي سلازي قدلت الكا من نفسها انت يتبان هيتبرع عليه يتخبرتك نتجلسنتك يمسجني مالتي ግን ኣብ መገሻ ከምካ ዝግበር ነገራት እውን ብዙሕ ጉድለታት ከምፅእ ስለ ዝኽእል ንነብስኻ እንተዘይ ነቐፍካያ ወይ ኣብ ጉድለት እንተዘይእትኻያ ፅቡቅ እዩ ማለት እዩ ካልኣይ ንሕና እቲ ዋዕላ ኣብዚ ኢና ክንገብሮ ኣብ ጀርመን ኢና ክንገብሮ ኣብ ጀርመን ክንገብሮ ኢና ምድላዋትና ወዲእና ኢና ማለት እዩ ኣጋይሽና እውን ብሎም ምምፃእ ጀሚሮም ካብዚ ዋዕላ ዝነፅበዩ ነገራት እንታይ እዩ ዝብልካ እንድሕር ኮይኑ እዚ ኣብ ዋዕላ ዝኣቱ ዘሎ ኣካላት ዶክመንትታት ኣልዒሉ ኣሎ ማለት እዩ ንስኹም ራሕሉ ዘለዎ ሰነዳት ኣፅፊፉሉ ግን ከዓ ብኣሰናዳኢ ሽማግሌ ብኣካየዲ ኣካላት ዝወፅን ዝፀደቐን እኳ ቅቡል ዝኾነ እኳ እንተኾነ ናይቲ ኣብቲ ዋዕላ ዝሳተፍ ኣወንታዊ መልሲ ወይ ሕራይ ክርከብ ይግብኦ ማለት እዩ እቲ ቻርተር እንድሕር ኮይኑ እቲ ቻርተር ኣቁምናዮ ዘለና እንድሕር ኮይኑ ኣብ ብዙሕ ዝርዛራት ምእታው እኳ እንተዘይኮነ ንኩሉ ክጥርንፍ ዝኽእል ሃገራዊ መቆሚታት ኣለዎ زهجراو مقوميتات الزدماني كابلو لونات نا إرترا جميرو درجة قنقطات درجة بهيرات درجة محبراوي السلالفانا نقول زيتات تميتو علاماتاتو أنا تصيروا المانج إذا علاماتات الزدمان كلنا زحقف خون تسمع نقبل نزي أصدقنا نعوز كمرحلو زلوا عند حكتاتون أقيمنا عندنا مانج إذا أقمنا زلوا كم صدق غير سكر يقول صباح الصدق مالتي بقول ما تادي مقراصة في الثانية زو توع الكايو وعل كما يتقصلون كما يتقيو على حزبخان كنري عينا خن فتنا عينا مالتي سمسمر إحنا زفتنا لا كلمة حجة ده كوينو نتزقون كايو تكالين نتزقون كايو عند حكتاتن النافرسكا ببزت عمكا مخاد يركب سلازنا بري حدا خاط شجراتنا نكابتن في اللياتنا نمو نقواماتو حساب كندي يجزأن حساب كندي يخرجون زعقنا له من قديو وتمرحنا تابوز مالتي تمرحنا كابسلسي أكلات بمعرخ قومي بمعرخ قوي مدماني نزي استوسنا أوان زمرح كهجوي مالتي إذا راح يكون عندنا قوامات أقول كسندات أصدق كمريحنة مريسكا تودي مالتها يكون إتي زي تودي قدا ينتهي نتون كالوت حيلتات كساكن دي تكبوم كتر إلا كمان وتم كالوت أكلات نزنات كام كاب أونتا وسيدهم صعبتون خونو كتدفن كدفقو خانون كجبر زلوي مالتي سلازي إزي كم حقافز الآن ندهر حجون كترن فنا زلوا غيرنا سلم نوصله حزبنا كابزي تمكروزي نحر كوينو سلال كسفح سلالاتو أسفي حدماني نزل سرعات زي أو ديقو حانتي ديمقراسياويتن قواماويتن منغستي أم مهناس زساكفر بايتا زنسف غيرنا وسيدنا يلنا تسفى قبر دماء إزي كنعوت أخا عليكم منا بون قرب نابزر زركنا أتوي نابزن مجرشة زقلز كاين مرحنة حيزو هو تسيو تبلن اللخات مرحنة انتاي يخسرح مس منسيات انتاي يخسرح مس سدثنياتات انتاي يخسرح مس ودبات انتاي يخسرح مستون كلهم زلو أبدا قزلو نطفات أبقالسي انتاي يخسرح كما يجيريو أبقالسي أب إرتلا زلو شقر نمفتح زبكع سقمتي خوسد ويكا كما يجيريو أب إرتلا زلو شقر نخفتحو انتاي يخسرح نابزر زركنا تمرحنة ملو حلافنت نزي سلال أم ممرح أب بوليتيكاوي بدايات أب دبلوماسياوي بدايات أب محبراوي بدايات كنقول كلنا بداية سدتين تاتلو مالتي أب دكا أنستيو أب من سيات أب كل شنخات ناتو خفلتا تقيم لله مالتي شعتي أبيات الصحفات لا يبس أنا أكل أقيم لله مالتي إذا شعتي أولاد بصحفتات بما ننات عمامات زرزراتنا الله مالتي إذا زرزرات زي لمن سيات زتأمته مسدتنيات زتأمته مسكارات ودبات من النحر كوين حدا بتقلب درجة خاتون الدنيا قبلوا له زخولوا من قدتها تنسيه له كان أي النحر كوين دماني نسوق خدمكم زلوا دماي إمت كخدم كل دما أو أنت ومن سرخيبو ناقوز أتولو حنسقات الماء قبل مالتي
ስለዚህ እቲ ተሪፉ ዘሎ ሓይሊ እቲ ተሪፉ ኣብዚ ዘይኣተዎ ዘሎ ዝበዝሐ ሓይሊ ናይ ህዝብና ናይ ተቃውሞና ኣብዚ መንገዲ እዚ ንኽኣቱ ትዝከኣሎ ፃዕርታት ክገብር እዩ ማለት እዩ እቲ ካልእ ኣብ ዲፕሎማስያዊ መዳይ እውን እንድሕር ኮይኑ እንድሕር ሪኢኻዮ ዝዓለምና ብሓደ ተጠርነፉ ብሓደ መፁ እናበሉ ነዊሕ ዓመታት ሓሊፍዎ ማለት እዩ ኣይገበርናዮም ፈቲናዮ ንፅባሒቱ እውን ዝወድቀሉ እዋን ኣሎ ማለት እዩ ስለዘይተሰማዕና ስለ ብሓደ ዘይከድናን ስለዝተፀላለምናን ሕጂ እውን እንድሕር ኮይኑ ናይ ሓባር ፅላል ኣቑምካ ኣብ ዲፕሎማስያዊ ጉዳይ ብሓባር እትኸደሉ ፈተነታት ክግበር እዩ ማለት እዩ ዋላ እዚ ፅላልና ጥራሕ ዘይኮነ ናይ ዲፕሎማስያዊ ዕዮታት ኣብ ዝኽሰተሉ እዋን እቶም ዝተረፉ ኣካላት እውን ኣካላትና ጌርና እነሳትፈሉ መንገዲ እውን ከነናድ ኢና ክሳብ ኣብ ሓደ ንመፅእ ክሳብ ኣብ ሓደ ንፅላል ንመፅእ ማለት እዩ ስለዚ ንሕና ፅላሊና እሞ ንሕና ጥራሕና ንኸዶ ከይበልና እቶም ካልኦት ዝሳተፍሉ መንገዲ እውን እናጣጠሐ ክኸይድ ከም ዝኽእል ይተኣማመን እየ ማለት እዩ ፈቲንዎ ድማ እዩ ከም ዝኣመሰለ ስራሕ ማለት እዩ ጉዳይ ንስኹም ጨረታ ንስኹም ዋዕላ ክትገብሩ ኣብ መስርሕ ኣለኹም ሰለስተ ወድባት ማለት እዩ ቅድም ኢለ ዝዕለልክዎ ሓደ ሰብ ቃለ መጠይቕ ዝዓደምክዎ ከዓ መንግስቲ ኣብ ስደት ከም ዝመስረተ ይነግረኒ ነይሩ ገብረ ባህዱራይ ዝበሃል ቅድሚኡ እውን ኣብ ዓጠልያን ብኣክል ዝተወደበ ዋዕላ ነይሩ ወይ ከዓ ሰሚናር ነይሩ ብመንስያት እውን ዝካየድ ኣሎ እዞም ኩሎም ፋሕ ዝበሉ ምንቅስቃሳት ኣኼባታት ሰሚናራት ውዳቤታት ነቲ ሽግር ናይቲ ህዝቢ የጋድድዎ ድዮም ዘለዉ ዋላስ ነቲ ሽግር ናይቲ ህዝቢ ንምፍታሕ ንሽግሮም እውን ንምፍታሕ እዮም ዝኸዱ ዘለዉ እዞም ኩሎም ካብ መንስያት ክሳብ ንኣሽቱ ክሳብ ፋሕ ዝበለ ምንቅስቃሳት ፋሕ ዝበለ ፈተነታት ነቲ ስርዓት ዕድመ ይህቡ ኣየሎን ወይ ዕድመ ዶ ይውስኸሉ የሎን ክንዲዚ ፋሕ ዝበለ ፈተነታት ስለምንታዩ ኣድልዩ ኣብዛ ንእሽተይ ዓዲ ኣብዛ ውሱን ዝኾነ ናይ ዲሞክራሲ ሕቶ ጥራይ ዘለዎ ዓዲ ስለምንታይ ከምኡ ኣድልዩ እሞ ስለምንታይ ከምዚ ዝኣመሰለ ጉዳያት ኣድልዩ ንዝብል እንድሕር ኮይኑ ብናተይ ርእቶ ብሓደ ክንቃለስ ከም ዘለናን ኣብ ሓደ ክንበፅእ ከም ዘለናን እየ ዝኣምን ማለት እዩ ነዚ ድማ ኢና ንፅዕር ዘለና እቲ ካልእ ኣካል እውን እንድሕር ኮይኑ ጉዳዩ ፈቲሑ ጉዳዩ ኣስሚሩ ኣብ ከምዚ ዝኣመሰለ ፅምዶታት ክኣቱ ኢና ንፅበዮ ማለት እዩ እቲ ተደላይነት ናይ ምብትታ ፋሕ ምባል እንድሕር ኮይኑ ግን ደሊናዮ ዘይኮነስ ከይደልናዮ ዝመፅእ ዘሎ ጉዳይ ማለት እዩ ከይደልናዮ ዝመፅእ ዘሎ ጉዳይ እዩ በብዝመስለክ እምነታት እዩ ንኣብነት ምንፅፃግ ስለ ዘሎ እዩ ማለት እዩ ኣብ ዝሓለፈ እዋናት እንድሕር ኮይኑ ኣብ መንጎ ዓበይትን ኣብ መንጎ መንእሰያትን ኣብ መንጎ ዓበይትን ኣብ መንጎ ንኣሽቱን ተባሂልና ተፈላለዩና ኢና እዚ ጉድለት ናይ ንቕሓት እዩ ጉድለት ናይ ብስለት እዩ ጉድለት ናይ ኣሰራርሓ እዩ ወጊ ነቕረታ እቲ ኣብ ኤርትራ ዘሎ ፀገም ግን ነቲ ንቕሓት ነቲ ብስለት ማለት ክስዕሮ ኣይምተገበዎን ዶ ዳርጋ ስድራ ቤት ብምልእታት ተሰዲዳ ኣብ ገለገለ ዓድታት ቀባሪ ዘይብሎም ተሪፎም ዓድታት ፀኒተን ኣብ ፈቆዶ ስደት ኣብ ፈቆዶ ሊብያ ዘሎ መንእሰይ መዳርግቲ የብሉን እዚ ኩሉ መከራ ንስኹም ነዊሕ ዓመት ጌርኩም ኣለኹም ቶም መንእሰያት ከዓኒ ውሑድ ዓመት ኣይገበርናን እዚ ኩሉ መከራን መግደራን እንድሕር ዳኣ ነቲ ሰብ ዘይጠሚርዎ እንታይ ዳኣ ኣሎ ክጠምሮ ንዓኹም ምስቶም ንኣሹ ንድሕር ዘይጠሚርኩም ቶም ንኣሹ ምሳኹ እንተዘይጠሚርዎም ቶም ንኣሹ ንዓኹም እንተዘይሰሚዕኹም እስኹም ከዓ ንዕኦም እንተዘይመሪሕኩሞም ናይ ኤርትራ ሽግር ዳኣ ብኸመይ ይፈታሕ ከመይ ኢሉስ ብከምዚ ዝነብሮ ዘሎ ይምበር ክሳብ መዓስ ከ ይምበር እቲ ህዝቢ እቲ መንእሰይ እቲ ቆልዓ እቲ ሰበይቲ ክሳብ መዓስ ይምበር ከምዚ ኢሉ ኩልና እዚ ሕቶ እዚ ኢና ክንሓትት ዘለና ሕጂ ኣብ በበይኑ ውዳቤታት ዘለና ነዚ ሕቶ እዚኣ ክንምልስ እንድሕር ክኢልና ጥራሕ ኢና ብሓደ ክንስጎም ንኽእል ማለት እዩ ቀዳምነትና ነዚኣ እንድሕር ጌርናያ ኢና ድማኒ ኣብ ሓደ ኮይና ብሓደ ኮይና ክንቃለስ ንኽእል ማለት እዩ ግን ኣረዳድኣናን ኣመፃፅኣናን ንባዕሉ ተፈላለዩ ብምህላው ነዚ ዝተፈላለየ ኣረዳድኣን ኣመፃፅኣን እዚ ሓደ ክትገብሮ ከቢድ ፃዕሪ ከም ዘድሊ ይርዳእና ንፅዕረሉ እውን ኣለና ኮይና ንፅዕር ኣለና ዝፅዕሩ ካልኦት እውን ኣለዉ ማለት እዩ ጉዳያት እዚ ብኣንፃሩ ድማ እቲ ሓደን ጥርናፈን ንኸይህሉ ሓድነትን ጥርናፈን ንኸይህሉ ዝፅዕር ኣካላት ከም ዘሎ ድማ ክንፈልጥ ይግባአና ማለት እዩ ሕጂ ኣብዚ ናይ መን ሓየለ ጉዳይ ማለት እዩ ናይ መን ሓይሊ ዛዘወ እዩ እቲ ነገራት እዚ ስለዚ እቲ መንእሰይ ንባዕሉ ክመሃርን ክፈልጥን ይግብኦ
بتعبن دحر كوينو حقافي سقومتات كوسد اللو نايمنا أسن نايمن نسأل من مسرح كدمسس اللو خجدف اللو طرح زي كونس كدمسس اللو مالتي كابزن دحر زي وسينا دماني كل جزء أو على أنا أخيبان كنا برينا مالتي يا كل زجور هو على حدا سقومت نقدمي نحسابات من اللوات من قد مسرح غيرنا نوصله أكلنا يزقال السلسلة زخون دماني وعيل حديرو وتمترنا كمسيز بالأمنة على المالتي إذا منجست أو سدت زوجنا إرتراو رئيته إيو خون يخل له أي كإلن الدحر كوينه بيت أنا ورئيته كخون أي كإلن بحال أي مالتي جنكا كم إرتراو رئيته كن سمع لنا مالتي سلمنتاي يزي بلالو سلمنتاي بحبار تقاليس كاس حدا من قد فتيرك أب إرترا أتينا زبار ذل منجستنا تكنقوم زين خيل كن بلالنا إذا تمكروا أكون النتنا تدبارا وخون يخل له أي كإلن كن وزنه يجيب عنا مالتي إذا مزينا زخون الدحر كوين كلنا كم سننا يا ليرنا مالتي جن كسب حجي إذا بايتازي سلا زي بلو أنا زي قال إذا الدحر كوين ناي سدت منجستي كاب 76 عام تمرت جميرة سميعية أمدا خلوكم مالتي كاب 76 ناي سدت منجستي خلوكم على زبل نيرو خونا يقال كسب حجي سنة سلازي زي يكونوا من قد الدحر الله كوينو اتزرع له أكلون تمليسوا خمسنا الله خون الدحر كوينو دما كم إرتراوي إيتاجن أنا يخبره كخبره الله كن تقبله مالتها يكونن أبزتها أقولن كل أزودن كن يخدم مالتها طبعا نبنا مجرشان خيدا لنا أبزي زحلف شدشت شوعة عمتات ولو المهرات تباهلهم زقلوت إرتراو هجراو من النتائج اللي بمسرته هجراو نزل الأمر أدلاي أيقونن السوق عناويو السوق أبيبيو السوق هساي يزبل قصقاس يكايد اللو السوق مدبات نزعنا تريته نزعت مرجسي نزعت قصقاس كم عنا تريته يخم تهبلو أدلاي أيقونن دي إرتراو هجراو من النت هجراو النت مسرته أدلاي أيقونن دي ني إرترا خم كم إرترا أدلاي ديو أيقونن سوم بزعب زلكم مرجسي بزعب زلكم حساب صحف انتهى مسل مجمريا خابزي من قلنا يزي وعلانا أبتسممع إرتراوي لأولاونت مخبار زبل قدام يتعنقصنا إرتراوي من النت مخبار مالتي دماسي إرتراوي لأولاونت من النت اندحر زي الليو مسكالك كتقورو اتخل زمدنا بزخون يكون تأمر كلا قبعي كيلين حدن كلتن كون كاختلق حدن كون كاختلق بنكلخا دا ينبر من النت كعطي خان لولاونت كان كبرت كان عطي كان كم هزبي مسكالوت كسرحي ازي ارترا صعيبات نلا ندحريلنا ارترا قفح مخانا ارترا عباي مخانا بكل معقنيتات كنرئيو يقبا عنا مالتي من النت زي بولون كبر زي بولون هزب دما مسكالوت ندحراتي أقل مبر معرم السلين تقل النتن كله خم زي كل كردو يقبون كم زعم السلر يتبلون سوات مالتي سلزي أيدلني ندحر زبل على خوينو انتوا يكون كخامس كالوت حجرات تراخبن تزامدن وحدا تكون تدلن نزبل أي ملسون يومكم زي زعم السلر سلزي نحنا نتب مسواتي زي ترجع ايه ناس النت لولا والنت ناي حجرنا كنعقبه الندلي نزي زي يقبل أكل انت اليوم أبزين نقبل زلنا سلالات كترنا في الكاتو كم زي كل كنصر سلام ده حدا كم مقوميتاتنا لولا النتن من النتن ده إرترا مقوات حدا النتن لا يهزي إرترا مش كل بزحنتاتو كان الرجاجس كم زقبنا هنا سلنا حدا النتن لا يهزي إرترا خير الرجاجس كا مسكروت حدا النتن تكبر بما أيتخل ودمن كونك زول حتى كمل سكون زغال زعما سنة إذا قالت زي سمعي سمعن مالتها جنكا جوجيا بهلاي بناتي ريتو وعلانا دما نلولاونتنا إرتران حدنتن كبرنا إرتران زك على سمر نزي بوسي زخير كم يكون أب متكاتو اللو كفلت زلو قداتي مالتي طبعا أنا زنبرني حتتات ودي اللهو of course حتتات هي وداني وقلنا لهم متن بزبالة كان حزومتان كم ملالين كم انتهى له أبز خبابي ناس قبر في صامتات كم ملالي تراحيو حسبونا خيل
توعلا مستخايدة مرحنة مسوات زلون نطفتات كنزتيرلو ويكا بحطو ملكي حن قربو خن فتنينا نلومي أنا زنبرني حطو ودي اللهو توسخي لبواري إيتم تلك أسمعك نلومي من سلزهب كان نجزي أزيا مسكنك يغني اللي سيساي نزع الدل زي زهب كاني ترانا يغازيت اللينتن ترانا يراديون تلفزيون عزوز سلازغونه أبتقالسي حقنيا حبريتاتات حقنيا أجبابات حيزو ناس أنتو حليو كخيد تسفى قبر كم أندر كوين دمايو تناي مويا نا يغازيت المتزبهان حلون كورن كوين زغير مو حدا نزي أخذ حلوه كلا بزغون أوان بزعبا قداي هاجرن بزعبا قداي إيرتران نهزبي مبرح بزدولي اللقوان نما كيسل كوكم نخد سرحو حاضرانا ولكو أنا ونودي اللهو يغني لي أزي مسكنك أتو نقص تسجع كاب جرمن سلام مشت كبتها بالله